سنگت آک، سکندر براہوئی نا سلام قبول مرے۔ سنگت آک، خضدار آن اینو اسہ پوسکنو سفر اسے آ پیش تمانن۔ ننا سفر نا کرے سرخیل ارے، ہرا لیڈر ءِ، او سلطان احمد شاہوانی صاحب ءِ، اور ننتو ڈاکٹر چاکر خان صاحب ءِ، ذوق براہوئی صاحب ءِ، محمد اسحاق صاحب ءِ، اور ورنا سمیر شاہوانی صاحب ہم ننتو اوار ءِ۔ اور مچہ خنورے ترقی ہم مسنے دا خسر۔ اینگی دانگی آ موٹر سائیکل آ ہناٹہ، اینو جوانو گاڈی سے آ فیل کرے، اللہ خیر کے۔ دیر کرے، ہرا دیر پاپسہ۔ زر اسے آ پد کولاچی شروع مریک۔ واہ۔ زر تا کہ ارے اوکان پد بندغ نا بھلو تاریخ اس شروع مریک۔ واہ بھائی۔ اسہ عظیم ءُ بزرگ اسے ٹی ننے یوٹیوب کہ ہرا مالو مشرق مغرب ءِ ملائفے۔ اچھا۔ جی ہو۔ اونا انت پن اس بزرگانا؟ دا کولاچی ءِ، ایمون تا گاج ءِ۔ اچھا، کولاچی گزرگ آ ہرا اس ہموڑا کانہ۔ کانہ کولاچی آ داسہ خبر تما۔ کانہ کولاچی آ ڈاکٹر صاحب داسہ خبر تما۔ داسہ خبر تما۔ واہ سائیں، انت کہ تورینورے داڑے؟ سائیں، مچہ دیر شاغن تا گرم کرے گاڑی۔ ہاں، چلو اللہ خیر کے، دیر شابو، دیر شابو، ماشاءاللہ۔ دیر اسے زبردست۔ ابا دا ہراڑے سر مسن کنا جان؟ دا کمبارو۔ کمبارو ءِ۔ ہاں۔ جی ہو، دادے پارہ کمبارو۔ ہاں۔ ہم سمجھ کر کہ کولاچی نا اصل مزہ داسہ ہنداکا شروع مریک۔ واہ، واہ، دا وہوکا دیر تے خنسا، پدا دا مشک ہندن تنگ مرسا کیرہ، تو دا کہ ارے رنگ آک داسکان کولاچی نا مون آ تو۔ بس ہنداکا داسہ شروع مرور۔ جی ہو۔ ماشاءاللہ۔ ٹھیک استاد، ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے استاد، ٹھیک ہے۔ ٹھیک استاد۔ یا برکت۔ چکبو ڑے، چکبو سنگتاک۔ ٹھیک ہے۔ ہاں با۔ ابا ہلکرے مچھی منا۔ اللہ۔ دائسکا دو بتنے نمے ہچا۔ اللہ خیر کرو، اللہ کرو۔ تو دا دیر ہنداخہ مریک ٹی تہ یا داسہ مسنے؟ سر، مستان تو داکا زیادہ مسنے ٹی تہ۔ اچھا۔ جی ہو۔ تو کسر وسر پین if ہندادے، کسر ہندادے؟ ہندادے، جی ہو۔ نم ہندا علاقہ نا اورے؟ جی ہو۔ ہو، ہو، ماشاءاللہ، ہمت کبو۔ خلبو۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے سر، ٹھیک ہے۔ اوڑی۔ اے بھلو خلسے نسی آ۔ مچی پدی برو گڑا دانگ کرو تہ۔ پدی کر مچ ٹرن کتہ۔ ڈاکٹر صاحب، اٹ چر گاڑی نے پھسینگانے۔ ادا ہندا خنسہ انتاکو کسر بھاز خراب ءِ، گھٹ ءِ، ہندا خاطران کرے، بریک جاگہ جاگہ گھٹ مریک۔ پیش تنگا، پیش تنگا، پیش تنگا۔ ہائے ہائے، ہائے ہائے، صدقہ مرے دہنا خذمت آتا ڈاکٹر صاحب نا۔ ٹھیک ہے، ٹھیک استاد، ٹھیک ہے۔ نکڑے استاد، ٹھیک۔ ادا ہنان واللہ۔ سنگت آک ولدا گاڈی بند ان مس دیر ٹی دڑنگوئی ءِ ننے اللہ۔ سلطان صاحب، دا خل، دا بھلا خل سلس، ہمودے ہم بنا۔ اے ہے۔ ہاں وا۔ ہاں کنا جانی۔ داسہ پکنک نا ڈکشنری ءِ تبدیل کین۔ تو پکنک معنی خواری۔ پکنک معنی خواری بابا۔ ہائے ہائے سلطان صاحب۔ ہائے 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 ہائے۔ سنگت آک، گاج کولاچی آ ہننگ ٹی ان، ولے ننا حالت بھاز خراب مسنے۔ کنا خیال ءِ دا پنچمیکو، ششمیکو چرے کہ ننا گاڑی پھسینگک۔ داسہ ہم خنرے، ہمودے خنسہ گاڑی ننا پھسوکے۔ او بھاز نن زور خلکون سنگت آک۔ داسہ پدی اسہ بس اس بننگ ٹی ءِ، ہرا ہمے بندغ آکو ہرا موہ ٹم ننا انتے گاڑی ءِ کشار، دھکہ تسر۔ داسہ انتظار ٹی ان کہ ہمو بریر، ولدا ننا دا گاڑی ءِ کشر، مونی دیر۔ دعا کبو کہ کان کسر اسے آ رسینگن۔ بھاز زیبدارو علاقہ سے، ولے بھاز مشکلو علاقہ سے۔ تو کنا تجربہ ہندادے زندگی نا کہ دہنا مشکل آ علاقہ تیٹی ہمے غریبی والا موٹر سائیکل کہ ارے بھاز بہتر ءِ۔ موٹر سائیکل نا سفر دہنا علاقہ تیٹی بھاز زیبدار ءِ، بھاز بہتر ءِ اور بندغ آرام اٹ ہننگ کیک۔